محبوب مٹھا، بھنبھور دی تات بھلائی ہام۔ توڑے پیر چھالے پھس پئے ہن، تیݙے تھل دی ریت پسائی ہام۔ میݙے سر دا بوچھݨ نہیں رہ ڳیا، تیݙے پیار کوں پڳ ٻدھوائی ہام۔ نویں ٹکریا واجد ٻی ڳالھ، تیݙے کیچ توݨیں تاں آئی ہام۔ کوئی تھلاں وچ بس آ ڳئی، کنڈ لوا سٹی ہئی، تیݙے پیار دی چس آ ڳئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ مہندی آلے تھال تے پھل پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی، مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ او جیڑھی چیل اچ بوچھݨ ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ جھمر آلے پیڑی کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑی کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑی کوں پکا کیتی کھڑی ہئی۔ ٻاہروں ݙیکھݨ آلیں دی خیر لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے۔ وچ منصف تھی، اڄ من اپݨے وچ منصف تھی کے ݙس ہاں جانی جیویں۔ جیکوں پل نکھڑݨ دا سال ݙسے، اوندے سال گزردن کیویں۔ جیویں توں پیا پیت پلیندا ہیں، کیا پیت ہے پلدی وے؟ کوئی چنڳی ڳݨے چن سرور دا، شالا تارے جتنا تھیں۔ اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے، اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے، اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے۔ ہر چیز میݙے، کوئی چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے، اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے، اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے۔ ہر چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے، اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے، نیزے دی نی ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ او شخص خدا نہیں تاں خدا وانگ غنی ہے۔ او شخص خدا نہیں تاں خدا وانگ غنی ہے۔ ہر چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی ہے۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی ہے۔ ہر چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ مفلس ہے موالی تیݙیاں پنج تنی ہے۔ مفلس ہے موالی تیݙیاں پنج تنی ہے۔ ہر چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ اوقات دی ہے چھت یا نیزے دی نی ہے۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ مفلس ہے موالی تے ٻیا پنجتنی ہے، مفلس ہے موالی تے ٻیا پنجتنی ہے۔ کوئی چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے، اوقات دی ہے چھک یا نیزے دی انی ہے، اوقات دی ہے چھک یا نیزے دی انی ہے، اوقات دی ہے چھک یا نیزے دی انی ہے۔